اسين ان قلعي طرف وڃي رهيا آهيون، جتان کان اسين ٿر جي ڀٽن ۾ داخل ٿينداسين. هي ان جو گيٽ آهي ٿر جو. ناظرين اسين رستي تي بيهي رهيا آهيون ۽ هينئر جيڪو آهي سو ٿر ۾ بارش شروع ٿي وئي آهي ۽ اسان جي اڳيان جيڪو آهي سو بارش پئي وسي ان جي. ناظرين هينئر ٿر ۾ جيڪو سو بارش هلي پئي ۽ توهان ڏسندا هوندا ته هيء بارش وسي پئي. ٿر ۾ جڏهن بارش پوي ته پوء ٿر جي بارش جو مزو ئي پنهنجو آهي. هي سنگت سڄي منهنجي جيڪي آهي سا پسي تي پهتي آهي. هي توهان ڏسندا. توکي ڪلاڪ کان وٺي برسات سٺو آهي ته گنجان. ها ڪلهه اسين عمرڪوٽ کان موٽياسين تڏهن بارش ۾ هئاسين ۽ ائين ئي بارش وسي پئي. ۽ هن پاسي دري منجهان به جيڪو سو به ڏيکاريون ته ٿر ۾ بارش وسي ۽ ڪيڏي خوبصورت ٿر آهي کيوڻ به هلي پئي. ٿوري ٺڪا ٿيندو پير جهلجو. ها ٿورو ٺڪا ٺڪي به ٿيندي. گجگوڙ جا آواز آهن، کيوڻ جا تجلا آهن. بارش جي ڪري اسين هڪڙي مسرخاني ۾ بيهي رهيا آهيون رستي جي وچ ۾ ۽ اسين توهان کي ڏيکاريون پيا ته بارش جيڪو آهي سو هلندڙ آهي. هن ڊبل نيشن اچي ويو هاڻي رڪارڊنگ هلي پئي ٺيڪ آهي پوء وري هن کي. دوستو هينئر ٿر ۾ بارش پئي پئي ۽ اسين ٿر ۾ موجود آهيون ۽ هن بارش کي جيڪو آهي سو انجواء پيا ڪيون ۽ توهان ڏسندا هوندو ته ٿر جي سڄي حصي ۾ جيڪو آهي سو بارش هلندڙ آهي ۽ اسين هينئر نئين ڪوٽ کان مٺي طرف وڃي رهيا هئاسين ته رستي ۾ جيڪو آهي سو بارش پئي وئي هلي ۽ ان بارش جي ڪري اسين هتي رستي تي بيهي رهيا آهيون. توهان ڏسندو مين روڊ تان هي گاڏيون اچن پيون ۽ اسين هتي جيڪو سو روڊ تي بيهي رهيا آهيون. هڪڙو ننڍڙو اسٽاپ آهي اتي بيهي رهيا آهيون. بارش جيڪي آهي سا تمام تيز هلي پئي ان جي ڪري اسين هتي موجود آهيون. اسين مٺيء جي مشهور جيڪي ڀٽ آهي گڍي ڀٽ جي نالي سان اسين ان تي وڃي رهيا آهيون پر بارش جي وجه جي ڪري اسين هتي بيهي رهيا آهيون ۽ جيئن ئي ان ڀٽ تي پهچنداسين ته اها سڄي ڀٽ توهان کي گهمائينداسين. ان جي سڄي صورتحال توهان کي ڏيکارينداسين، مٺي شهر جيڪو آهي اهو به توهان کي ڏيکارينداسين. هن کي آف ٿو ڪيان.